آئی ءَ را کمتر درجہ دیں۔ اور یک بچکے کہ جو انگا میٹرک کنگی بلے آئی ءَ را آ زبان کہتی جو انٹرنیشنل زبانی یا مئے نیشنل زبانی، تو آئی ءَ را ما زیادہ درجہ دیں۔ جی۔ تو اے چیز مئے دماغ ءِ توکا اتکا، ما وتی زبان ءَ را یا زبان ءِ اہمیت ءَ صرف تعلیم ءَ چہ الگ چیا نہ کنیں، جتا چیا نہ کنیں۔ انچو کہ زبان ءِ حوالہ ءَ گپ بوگ ءَ ارزشت ءِ بابت ءَ، پرچہ کہ زبان اور بندات ءَ تو گو کہ کمیونیکیشن یک وسیلہ بوتا، شروعات ءَ انسان کہ ودی بوتا دنیا ءَ اتکا، یا وسیلہ بوتا۔ بلے اگاں ما ارزشت ءَ مختلف رنگ ءَ بچاریں، یک پجارے ہم استیں، قومی ءِ، راجی ءِ۔ بالکل۔ او آئی ءِ مستریں پجار ءِ توکا، پرچہ کہ دود ربیدگ ءِ توکا زبان یک اہم تریں بہرے۔ بہرے۔ پرچہ کہ دود ربیدگ مزنیں معنی داں، آئی توکا زند ءِ گوازینگ ءِ دراہیں رہبنداں، بلے یک اہم تریں ذریعہ ءُ وسیلہ ءَ زبان ایں۔ او دنیا ءِ دیما شتگیں ملکاں بچارے تو اہمیت ءِ گپ ءَ۔ انگلش ءَ ما چیا اہمیت دیں؟ کہ انگلش ءَ وتی اہمیت جوڑ کتا۔ جوڑ کتا۔ دنیا ءِ توکا برطانیہ ءِ کالونی بوتگا، ملکانی حوالہ چارگ بی، بلے انوں ما یورپین ملکاں بچارے، سویڈن، ناروے بی یا فرانس بی یا جرمنی بی، آہاں وتی زبان دیما برتا۔ مرچی مئے علاقہ ءِ مردمے یا اسکالرشپ روتیں، پی ایچ ڈی کا، ایم فل کا، اولی آئی ءَ گوشگ بی کہ سالیا مئے زبان ءَ بسک، لازمی۔ چائنا ءَ روتیں، چائنیز زبان سکگی، ایران ءَ روتیں، فارسی سکگی۔ تو آہاں وتی زبان ہمینچو دیما برتا، آ انگلش ءَ آہاں پرواہ نیستیں، آہاں وتی زبان ءَ گپ جناں، آہانی پریزیڈنٹ، آہانی وزیر اعظم، ملک ءِ دراہیں عہدیدار، منصبدار، آ وتی زبان ءَ گپ جناں، آ فخر بنداں اے چیز ءِ واسطہ۔ نوں مئے کہ بلوچی زبان ءِ گپ بوگا ایں، تو بلوچ یک کوہن و قدیمیں راجے۔ بالکل۔ بلے بلوچ ءَ ریاست و حاکمی آ وڑا نہ رستا، وتی زبان ءِ سرپرستی نہ بوتا۔ و مرچی شاباش ایں کہ مئے ہمے کوہنیں مردماں، سید ظہور شاہ ہاشمی بی، گل خان نصیر بی، او عطا شاد، دگہ بازیں مردماں پہ زبان ءَ کار کتا و مرچی زبان ءِ اہمیت زیادہ جوڑ بوتا۔ جی۔ نوں ہمے ہاترا ما گوشگ لوٹیں کہ زبان مئے پجار ایں، زبان ہمچو دیمروی کن، مئے پجار از اے بلوچ، اے دگہ دنیائے زبان با آ دیما رواں، تو لازم ایشی پجار و